أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا. صدق الله العظيم. जो भी ऑनलाइन कुरान मजीद पढ़ना चाहते हैं वो हमारे व्हाट्सएप पर रब्ता करें। जो भी कुरान मजीद पढ़ना चाहते हैं वो ज़रूर रब्ता करें। जज़ाकल्लाह। अस्सलामु अलैकुम।